السلام علیکم ورحمۃ اللہ۔ میں تہاݙا بھائی عبدالسبحان، تساں ساݙا یوٹیوب چینل ݙیہدے پئے ہو آل ان آل انفو 1۔ اساں اڄ ہک دوست دے کولوں دعوت دے خاطر ڳئے ہیں۔ اساں خود اڄ سالݨ بݨیندے پئے ہیں۔ اے تہاکوں میں اپݨے ٹماٹر دی کٹنگ ݙکھلیساں۔ اساں اونویں وی دوستیں واسطے خود کھاݨا تیار کریندے ہیں۔ ساݙی فطرت ہے کہ اگر ساݙی سنگت ساتھ آ ونڄے، اساں سالݨ خود تیار کریندے ہیں۔ اے ساݙا بھائی استاد ٻیٹھے، استاد عامر صاحب، اے روٹی پکیندے پئن۔ روٹی دی ایندی صورتحال ݙیکھسو، ماشاءاللہ انہیں پیڑے بݨائے ہوئن، ٻہوں اچھا ہے۔ اے انہاں دے مالک کھڑن محمد رمضان صاحب، جیندا تعلق ہے وستی دادو والے، چوی کھالا، یونین لکھاݨی۔ اے ٹماٹر دی میں تہاکوں کٹنگ ݙکھلیساں۔ اے ٹماٹر کوں اساں بالکل کݙہیں کٹنگ ایں طریقے نہیں کیتی کہ ہک ہک ٹکڑا کروں، اساں ایکوں فائنل کٹنگ کریندے ہیں ڈیزائن دے وچ۔ اے جیکوں تساں ݙیکھ سڳدے وے، لائیو ݙیکھ سڳدے وے، لائیو باقاعدگی نال۔ اے ایندی کٹنگ ہے، اے مکمل ہے۔ اساں ایکوں سالݨ دے وچ وی ایویں سٹیندے رہندے ہیں بالکل۔ اگر ساݙی ویڈیو اچھی لڳے، پسند آوے تاں ساݙے چینل کوں سبسکرائب کریسو تے ساݙے بھائی عامر دے حق وچ وی دعا کریسو۔ کافی ساریاں گرمیاں ہن، اللہ تعالیٰ مہنگائی ختم کرے، اللہ تعالیٰ ساݙے کوئی نیک ثواب بݨاوے، اللہ تعالیٰ ساݙی مدد کرے۔ میں امید کرینداں سارے دوست سارے ٹھیک ہوسن۔ ساݙے چینل کوں سبسکرائب کرو، مزید انشاءاللہ اساں ایجھاں ویڈیو سنگت ساتھ کوں ضرور شیئر کریندے رہسوں۔ تہاݙی مدد، تہاݙے حوصلے نال ساݙا کم بݨسی۔ مہربانی، شکریہ، والسلام۔